او پدا میڑ چم ہمدا یا یک آں چارگیں، گوش دارگیں، بلے شرم نی، حیا نی، انسانیت نی، بوئی از مسلمانی نہ برتا۔ چمی میڑ کتگاں ہمدا گوش دارگیں، بلے جواب نی۔ تو گوش دارگا تے اشرف رینگو، من ترا چارگا ہوں تی ناما۔ تو بیا مارا جواب بدے، یہ 50,000 تو کجام بابتا گپتگاں، چطور تو گپتگاں؟ آیا خادک تاجداری ترا گوشتہ بگرے، یا ابرک بیجات ترا گوشتہ بگرے، یا نہ تو من درآوردی در کتا 50,000 مردمان چی گپتا؟ و چم میڑ کتگاں با نہایت شرمندگی یہ وائسا منی کا تو گوش دارگا ہے۔ اے اشرف رینگو، بیا مردمان جواب بدے۔ ہر چه سریتر، ہر پولی تو مردمانی 50، 50,000 گپتا، برو واپس کن، یا نہ من ترا رزوا لٹ دستا دیوں۔ پیشن مردم تئی اشرف رینگو ریتگیں گیت نیاں کہ ہرچی تئی دل لوٹی تو کنئے۔ تو بزاں گڑا چی پیشن نجیبیا، پیشن مردمان نجیبیا تو استفادہ کتا، ہاں؟ اے ترا خدا گہرک بکنا گو زگالیں دپ سنٹاں۔ کلام ترا بگی گو کرداراں۔ کوچک۔ پیشن مردم شما ریتگیں گیتاں، ہرچی تئی دل لوٹی تو کنئے۔ یا و کادکے گو ابراہیم نوکراں کہ ہرچی آیان دل لوٹی آ دستور بدیاں۔ شما مردمان نوکرے، کادک و ابرک تئی اشرو۔ مردمان نوکرے، مردمان خدمت گزارے، مردمانی امتیاز شمارا گونے و شما وظیفے مردمانی کارا ہما نرخی کہ مصوب بیتہ دولت کرا بدیتے۔ و تئی چما آپ مان نی گو زگالیں دپ سنٹاں۔ تو ہمیدا گوش دارگا ہے ہمیشہ، بلے چم میڑ کتگاں چو کچک وڑا پیسکگ نہ کنئے۔ کوچک کہ حیوانی کلونزگی جن ترا ہمیں کلونزگ جاگہ آنی۔ برو مہر بہترین تے اشرو۔